السلام علیکم بیننده‌های ارجمند. برنامه نوبتی اطلاعاتی تحلیلی نبض زندگی منظور شماست. این برنامه‌ای که در همکاری با ستانس‌های تلویزیون‌های مستقل تاجیکستان تهیه می‌شود و موضوع آنها در برنامه جای داده خواهند شد. امروز ما در موضوع اختراعکاران و اختراعکاری صحبت می‌کنیم. آنها چه حال دارند و امروز همراه کارشناسان به عمق این مسئله توجه خواهیم کرد. اینک در برنامه تماشا کنید. اختراعکار کیست و چه خیل دستگیری یافته ایستاده است؟ اختراعات برای چی لازم و چه خیل به کار آمدنش ممکن؟ امروز کدام ساحه به کدام نمودی اختراعات احتیاج دارد؟ در مجموع اختراعکاران و اختراعکاری چه حال دارند؟ کارشناس برنامه راهبر محفل авиамодели مرکز تحصیلات علاوگی ولایت سوغد جلال رحیمов موضوع را معرفی و تحلیل میکنند. اختراعکاران یا خود نوآوران نفرانی هستند که دستگاه یا تجهیزات نوی را اختراع میکنند که آن کار انسان را آسان میسازد. همه تجهیزاتی که زیر دست داریم از دوچرخه عادی سر کرده حتی تا راکت این محصول اختراعی انسانی است و در تاجیکستان از زمان استقلال تا به امروز چی اختراع شد و چگونه مردم از آن اختراعات باخبر هستند. شما باری هم اندیشیدید که اختراعکاران ما امروز چه حال و روزگاری دارند. خواجه نظریف و خدانظر ظهوروف همکاران ما از ستانسیه تلویزیونی موج آزاد ناحیه واسع ولایت ختلان در این مورد یک گزارش تهیه کردند که از روزگار 3 نفر اختراعکار نقل میکنند که اختراعها و نوآوری‌های آنها امروز زندگی کاری مردم را آسان کرده است. ادامه سخن به همکاری ما خواجه نظریف. السلام علیکم آقای خواجه، مرحمت، سخن به شما. السلام علیکم الهام جان. درود به همه نفرانی که این لحظه ما رو تماشا دارند. گزارش ما در موضوع نوآوری و اختراعکاری از منطقه کولو بخشیده شده است. ما کوشش کردیم که اوید این موضوع حتی بایگانی را هم استفاده برده یک گزارش تحلیلی واسه بهر شما آماده نماییم. مرحمت این لحظه گزارش ما رو تماشا کنید. در ناحیه واسه این بنای چهارره‌شانه مهمانخانه به استفاده کران ساخته شده است. صاحبکار محلی خسرو خالوف در کارهای ساختمانی بنا از پل استفاده کرده کمتر خراجات نمود. نوگانه‌ای که خسرو در ساختمان جاری کرد، دیگر ساختمانچیان ناحیه آن را استفاده کرده ایستادند. اون دوره‌ای که ما شروع کردیم همین مهمانخانه را ساختمان شد، همین پرابلم مبلغ بود. مبلغ کمتر بود. این دستگاه‌ها و کران و این چیزایی که می آوردیم مدت وزمینی میکرد نرخش. ما مجبور شدیم همین رو اختراع کنیم. اختراع کردیم کاری ما بکران همین بنا بچید بکران. همه امروز همون طریق تال خودساز همینش. نوآوری دیگری خسرو جمع آوردن این گنراتور می باشد. 40 کیلووات قوای برق استحصال می نماید. این تراکتور هم محصول مهنت خسرو می باشد. قسم های آن را از هر کجا جمع آورده است. هر کس میتونه همینه. یک بار از همین متالولوما اگر ما نظر کنیم اینجا بسیار چیزای در کاری هست راستی. میشه همون عمر دوباره بخشیده میشه، همون میاری تو تعمیر میکنی، تازه میکنی، کراسکش میکنی، میشه چیزی نه با رنگ و بارش میکنی، میشه استفاده برده. این قصال خدمت 70 سال خدمت کرد که همین ممکنه خیلی هاز یک دوره هست که هازی پول یافتن هم مشکله. وضعیت قینه در دنیا، در کل دنیا هازی کریزیس اومده. ما باید ناامید نشیم، ما باید امکانیت ها را جستجو کنیم، پیدا کنیم، زندگی را پیش بریم. خسرو در سمت‌های گوناگون اساساً سمت‌هایی که مشکلات مردم را حل می‌نماید نوآوری‌ها داخل کرده است. دسترس کردن ماشین چاه عمودی کننده در شرایط امروزه مبلغ کلان را طلب می‌نماید. همین را به نوبت گرفته خسرو با این ماشین‌های کم از نوگانی داخل کرده آنها را به ماشین پرمکننده تبدیل داد. با همین ماشین‌ها ده‌ها چاه‌های عمودی کننده صدها کوچه‌ها را با آب نوشاکی تامین کرده است. اول یک دستگاه کهنه را گرفتیم، تعمیر کردیم، یکمین چاه همینجا ساختیم. بعد دیدیم که خیلی کاری خوبه. چند کسی دیگه آمد که اکماد هم همین کار را خیلی تشکیل کنیم، ما یک چاه بروریم. بعد مجبور شدیم که باید با همین کارا را دوام بدیم. همین تکنیک‌ها را ساختیم. انا این تکنیک باشد کاری ساکنی دهه پختکور از جماعت دهاتی دشت گلو ناحیه به نام میر سعید علی حمدانی رحمان عبدعلی می باشد. رحمان آن را ارکتور نام گذاشته است. ارکتور دارای اره برنده می باشد. با سوزشواری دیزلی کار می کند. اره را به همین موتور پیوست کرده.
چی پایواز کرده بودم با هم کار میکنن چی میگن سوارکا مثال همون کافوش دستوز کردگی نو جورا گرفتگی نو بارش دابد سوارکا میکرد دایی چیز ما طبق نمیتروش. ارکتوری رحمان دیزاین خوب نداشته باشد هم مشکلات مردم را حل میکند. استخوانه سیار است. هر کجا که دعوت کنند رحمان رسیده می آید. ارکتور در کارهای ساختمانی فعال است. چوب میتراشد. از قوه برق استفاده نمیبرد. رحمان مهندس نیست. بر رسامی ذوقی کلان دارد. او میگوید که شاید تاثیر رسامی او را به این راه برده است. اگر رسام نباشی مثال یگون خط راست کشیده نتونی همین چیز پیدا نمیشه. همین را با حسابی کلای خودم سوز کردگیم. یگون جدا دیدگی نیستم همین چیزا. رحمان در پیش مقصدی دیگر دارد. او تکنیکای برنده ساختنی است. این را که وایرون نمیکنیم نه که دیگر با سوز کردنیم که مثال چخیل گوییم ویزه خود میگن هر جاگر باشه که در کوه در تمام جا مثال ما رو زکس میکنم باید بریم بتونیم اونجا کار کرده. برای همون قدر حرکت رو میاد تدریجا میکنیم که در پیشش بیل میمونیم کوشکی برای جای کار ما پلانیروف کنم رشد کنم. هم تکنیکایی که سوز میکنم همون را با کلونتر میکنم درستتر میکنم خیلی با کار با سبکتر میشوه. ممکن کادروکش بچسبونم همین بارش در کادروک میچسبونم برای کاد رویدن برای جمع کردن اونیورسال این تکنیک هم میشوه برای همه مبلغ در کار. این نوارها باشد از بایگانی میباشند با مقصد دستگیری استعدادهای نوآور از جانب کارخانه دولتی جمهوری تاجیک اگرولیزینگ سال گذشته در ناحیه واسه آزمون منطقوی نوآوران و اختراعکاران تکنیک و ماشین‌آلات‌های کشاورزی دایر کرده شد. در این آزمون از شهر و ناحیه‌های منطقه کلاب نوآوران با مسئول کارهایشان شرکت ورزیدند. نعمت نادینی و از ناحیه به نام شمس‌الدین شاهی تکنیک جانورده خود را معرفی میکند. تکنیک مایدک مینی تراکتور مقصد تراکتوری مایده ما آن را اختراع کردیم برای آسان کردن کاری دهقانان باغکارا برای مقصد شدگار کردن بیخی درخت‌ها. اگر تو سوز یگون کمبودی نداره از خودی سالارکش هم کمه 3 ساعت ده یه لیتر سالارکا میخوره. همه چیزاش همین چیزای عادی خدمت ساخت کرده. آینده ده بو امیر دیگر خدمت آینده ده امیر مقصد دارم فلکش باید که گیدراولیک بشوه کابینش کنیم الکترابرادوانی پوگزا فرش بکنیم همه چیزای امیر در آینده نقشه داریم که همین چیزا را بکنیم. در جنبست آزمون نوآوران از جانب سرپرست آزمون با تحفه‌های پولی قرار کرده شدند. این نورسان باشند اعضای محفل اختراعکاران مرکز رشد استعدادها میباشند نزد شعبه معارف فعالیت دارند. این نورسان در سمت نوآوری همه ساله در آزمون‌های سطح ناحیه ولایت و جمهوری اشتراک نموده صاحب جایهای افتخاری میگردند. خسرو خالوف باشد در پیش نشریه‌های خود را دارد. او مقصد دارد که با نوآوری و اختراعکاری‌هایش ذریعه هم باشد در حل مشکلات مردم حصه‌گذار باشد. بینندگان ارجمند، شما برنامه اطلاعاتی تحلیلی نبض زندگی را تماشا کرده ایستادید و موضوع صحبت ما در مورد حال و روزگاری اختراعکاران هست. در ولایت سوخت 28 مرکزهای تحصیلاتی علاوگی عمل میکنند که در آن 59 عدد محفل اختراعکاران و نوآوران فعال است. در این محفل ها زیاد از 3000 نفر خوانندگان و نورسان ذوق اختراعکاری و نوآوریشان را تکمیل میدهند. همکاران ما استانسی تلویزیونی 7 ستاره شهر خوجند اغلای رجب و در این مورد یک گزارش تهیه کردند. سلام اغلای، مرحمت سخن به شما. سلام همکاسبان عزیز. در این گزارش ما توجه نمودیم به فعالیت نورسانی که با اختراعکاری و نوآوری مشغول هستند. چنانچه می‌دانیم در ولایت سوخت 28 مرکزهای تحصیلاتی علاوگی عمل می‌نماید. در آنها 48 محفل‌های اختراعکاران و نوآوران تشکیل شده است. بنابر گفته متخصصان توجه نورسان سال از سال به اختراعکاری و نوآوری بیشتر گردیده ایستاده است. اما نه همه نورسان امکان دارند که مالکیت ذهنی خود را رسما به قید گرفته آن را حفظ نمایند.
ин ҳавопаймои бесарнишин мебошад ки онро Дилшод Назаров хонандаи синфи даҳум сохтааст. Барои омода намудани он навраси тоҷик наздик 2 моҳ меҳнат кардаву ҳоло охирин корҳои васлу насбро ба анҷом расонида истодааст. Дилшод 10 сол мешавад ки аъзои маҳфили авиамоделии маркази таҳсилоти иловагии вилояти Суғд мебошад. пайваста бо навовариву ихтироъкорӣ машғул аст. ман ҳамиқа соҳиба ҳар гуна самолётҳои беспилотник, спортивни самолётҳои сохтагӣ. ман имсол боз озмуни ини раиси вилоят ки муҳтарам Раҷабо Аҳмадзода гузаронданд дар бахши ихтироъкорӣ ва наворӣ бахши моделисозӣ иштирок кард сазовори ҷои якум гаштам ва ба ман маблағ 1000 тӯҳфа намуданд. боз ман мисол дар озмуни ин фурӯғи маърифат иштирок намуда дар даври вилоятӣ рохат гирифтам. оянду мехостем ки беспилотник сохта барои қӯшунҳои сарҳадӣ истифода барем. дар вилояти Суғд 28 марказҳои таҳсилоти иловагӣ фаъолият дорад. дар ин марказҳо баробари маҳфилҳои гуногун инчунин 48 адад маҳфилҳои ихтироъкорон ва навоварон амал менамояд. он 128 гурӯҳро дар бар гирифта зиёда аз 1500 нафар хонандаро фаро мегирад. аъзоёни маҳфил бештар бо навоварӣ машғуланд. дастовардҳои онҳо дар озмунҳои гуногуни ихтироъкориву навоварӣ муаррифӣ гардидааст. аъзоёни маҳфилҳои марказҳои таҳсилоти иловагии шаҳри Панҷакин қариб 4 трактори ҳамакориро ихтироъ карданд ва тракторе ки Оиматов Дилшод ихтироъ карду дар озмуни ҷумҳуриявии илми фурӯғи маърифат мақоми дуюм касб намуда 25000 сомонӣ ҷоиза шуд. фақат як плуги ҳамун трактор 15 ихтироъ дорад. фақат як плуге ки 15 амалро иҷро мекунад ва ҳамун 15 амал 15 кори ихтироъкории навоварӣ ҳаст ки вай метавонад 15 патент барои ҳар як ҳамун ихтироъоташ дар ҳамун плуги трактор гирад. ин масъалае ки худи коршиносон тасдиқ карданд. Иқбол Тилохоҷаев боз як навраси навовар мебошад. вай бо сохтани барномаҳои мобилӣ машғул аст. ӯ ҳамагӣ 12 сол дошт ки аввалин барномаи мобилиашро бо номи Доно пурра омода намуда дар Play Market гузошт. то ба имрӯз бошад шумораи барномаҳои мобилии Иқбол ба 8 адад расидаанд. аз он наздик 15000 нафар истифода мебаранд. یکی از مشکلی ها این خودی ساختن برنامه بود، یعنی که خودی ساختن برنامه در گرفتن معلومات که در آن دارست وقتی بسیار طلب میکند که وقت طلب میکند و این یکم چیزی که صرف کردم این وقت بود. همه چیزی وقت برای اون که هر یک ساختن برنامه موبیلی طوری نمودنی برنامه موبیلی برای هر اکرانهای تلفن یعنی هر خیلی است و جاری نمودن در پلی مارکت وقتی بسیار را وای میکند و باز یک ساختنی اکانت در پلی مارکت هم وای میکند. نرخ ساختن اکانت در پلی مارکت خطا نکنم $25 آمریکایی بود و با همین نرخ $25 آمریکایی من اکانت رو در پلی مارکت ساختم و وقتی که من نمیدونم با اکانت در پلی مارکت ساختم من میتوانم چقدر که خواهم برنامه‌های موبیلی را نشر کنم در پلی مارکت. соли 2020 Иқбол дар даври ҷумҳуриявии озмуни илм фурӯғи маърифат ғолибиятро ба даст овард. барояш диплому ҷом ва мукофотпулии озмун дар ҳаҷми 35000 сомонӣ насибаш гардид. дар баробари ин пас аз 4 соли ҷаҳду талошҳо Иқбол барои омодасозии барномаи мобилии Доно аз маркази иттилоот ва патент соҳиби шаҳодатнома гардид. бо ҳамин гирифтани шаҳодатнома тавонистам ки ҳуқуқҳои барномаи Доноро ҳимоя кунам. боз این به من امکانیت داد که من به‌شبه توانم که گویم که این برنامه من است. یعنی این را پورا خودم ساختم و دارای همین برنامه من هستم، یعنی شهادتنامه معرفیگی. таваҷҷӯҳи наврасон ба ихтироъкориву навоварӣ афзуда аст, мегӯянд масъулини маркази таҳсилоти иловагии вилояти Суғд. махсусан давоми 2 соли охир пас аз эълон гардидани озмуни ҷумҳуриявии илм фурӯғи маърифат наврасону ҷавонон бештар ба соҳаи илму техника ва навоварӣ рӯй овардаанд. мегӯяд Фирдавс Ашурматов, директори маркази таҳсилоти иловагии вилояти Суғд. аммо на ҳамаи наврасон имкон доранд имрӯз моликати зеҳнияшонро расман ба қайд гирифта онро ҳифз намоянд. اینجا دو سه مسئله هست. اول اینکه وقتی که شما حجت رو برای مرکز ملی پتنت اطلاعات میدید و از 6 ماه تا 1 سال بررسی میشود. برای اونکه شما صاحب پتنت شوید اون همه جهت میآموزند که اون اختراعات در جاهای دیگر تطبیق شدگی نباشد. برای این مهلت لازم است
و دوم اینکه مبلغ لازم است. مبلغی بودجه دولتی هست که اون بودجه دولتی باید شما سپرید. شاید از همین لحاظ مثلا بچهای توجهشون کم باشد از صبح امروز سپریدن بودجه دولتی هم بدین. من امروز آزمون جمهوری علم فروغ معرفت باعث به اون شده است که باید کودکان امروز اختراعات خودشون رو پتنتی کنونی کنن، یعنی که مالکیت ذهنیشون رو از اون خودشون کنن. دلشاد عین زمان به دور جمهوری آزمون علم فروغ معرفت آمادگی دیده ایستاده است، اما نگران از آن است که نداشتن پتنت یا خود شهادتنامه باعث از جانب حکمان پس شدن خالهایش می‌گردد. زیرا یکی از بندهای آزمون مذکور این داشتن نخست پتنت است. نوابسته به این دلشاد نورسی قوی اراده است. امید دارد که در جاده اختراع‌کاری و نوآوری موفق خواهد شد. گزارش اوغلای رجب و بهرام وهابов برای برنامه نبض زندگی. گرفتن پتنت و چون مالکیت ذهنی به قید دولتی گرفتن قاعده و طلبات خود را دارد که در از مدت بودن آن گاه اختراعکاران را شاید تا اندازه دلمانده و بی‌حوصله کند. درباره امروز این محفل‌های اختراعکاران و فعالیت آنها در مرکزهای تحصیلات علاوگی شهر و نواحی ولایت سوخت چه تدبیرهای اندیشیده می شود؟ نوار نوبتی ما یک مصاحبه اختصاصی ژورنالیستی برنامه با مدیر شعبه تکنولوژی اینواسیون و صنعتی عملی مرکز تحصیلات علاوگی ولایت سوخت معلم محبوبه قابلوه. اینک همراه تماشا می‌کنید. با مقصد جلب خوانندگان با استعداد، نوآوران و اختراعکاران همین محفل‌های اختراعکاری به این مرکزها گشوده شد که بچه‌های با استعداد، نوآور و اختراعکار بی‌نهایت به این محفل‌ها با شوق و ذوق آمده اشتراک می‌کنند. آنها چقدر دستگیری یافته ایستادند اختراعکاران؟ همه ساله چقدر که به همین معلوم است در مرکزی تحصیلاتی از طرف مرکزی تحصیلاتی علاوگی ولایت المپیاد تکنیکون نوراست گذرانده میشه همه ساله. همین سال ما 54 سالگرد همین آزمون المپیاد تکنیکون رو گذراندیم که به واسطه 10 بخش رو میکنه در بر میگیره. در همین 10 بخش هر یک همین بچه ها همین بخش به راهبران محفل ها از روی همین 10 بخش بچه ها رو به المپیاد آماده می سازن. و این برای همین اختراعکاران چی میدهد؟ اشتراک در اینها در اینجا اشتراک کرده از طرف مقامات اجرای حکومت دولت، از طرف رئیس معرفی ولایت و خوانندگان همین اختراعکارانی که بیشتر فعال اشتراک کردن جاهای نمایان رو میگیرند با تحفه سپاسنامه ها قدردانی کرده می شود. و این رسما میکنه؟ البته رسما می شود. اینچنین بچه های ما با قرار رئیس ولایت آزمون هر همه ساله آزمون اختراعکاران و نوآوران جوان ولایتی سو گذرانده می شود که در این آزمون هم در 3 بخش اعضایان محفلی ما اشتراک کرده. از طبیعی اون که تحفه پولی است مبلغ کده همین آزمون به اشتراک کرده تحفه پولی و میشن زواج میکردن. اختراعکاران برای هم لازم چنان که جناب عالی پیشنهاد کردند که همین امر پرزیدنت که آزمون این فروغ معرفت ذکر شده است هر مساله برگزار کرده شده است. دریافت استعداد بچه‌های نوآور اختراعکار و همین نوآور اختراعکارانی که همین بچه‌ها در آزمون‌ها اشتراک میکنند اختراعات خود را پیشنهاد میکنند می‌خواهیم که در آینده همین در استحصالات همین کارهای همین‌ها جاری شود در عمل تطبیق شود. اختراعکاران جوان از روی 10 بخش میکنند. اساساً اختراعکاری آنها در زبان و استحصالات این خواجگی خلق به چه با دهقانان کارشون به یاردم رسانده. من هواپیمایی دارو پوشک خودش به واسطه دارو میپاشد. اینچنین چی گویم با ماشین‌های خواجگی خلق که به واسطه خودی و این ماشین خواجگی خلق چندین فونکسیون را خودش اجرا میکند. بیننده های ارجمند، شما برنامه اطلاعاتی تحلیلی نبض زندگی را تماشا کرده ایستادید و موضوع صحبت ما از حال و روزگار اختراعکاران است و در منبر کارشناسی امروزه حضور دارند راهبر محفل اوید مدلی مرکزی تحصیلات علاوگی ولایت سوخت جلال رحیموف. السلام علیکم معلم، خوش آمدید میگم. و سوال نخستین من از همین مسئله است چون در گزارش‌های قبلی ما دیدیم که واقعا امروز اختراعکار بودن
یک نفری ایجادکار بودن بغیر از اون که مثلا یک کاری نو یک چیزی نو تجهیزات نوی اختراع کردن باز قاعده دیگری است که اون رو به قید گذاری و اون رو گوییم به رسمیت شناسند و به دست پتنت دهند و صاحب ملک بودن ملکیت ذهنی گوییم شخص رو اعتراف کنند. اون توجهی که امروز به اختراعکاران نورس داده شده ایستاده است به اندیشه شما کافی است؟ کافیه. و ما تا می سال 2007 جدایی هم باید بودیم. هیچ کس ما اعتبار نمیداده. ما محفلامایی میگذراندیم، خیلی کار میکردیم. یکم دفعه 2007 ما جناب اولی سال تکنیکی اعلام کردن پیشوای ملت که یکم دفعه پیشروی سر شد. امروز چه حال دارند انمون اختراعکاران نورسی که امروز در محفل‌های شما فعالیت دارند؟ من در گزارش نیز آگاه شدم که حتی در محفل‌هایی که در پنجگین است اونجا واقعا تراکتورهای کلان حجم هم گویم جوانان اختراع کردن. مثلا امروز گویم نورسان ذوقشون بیشتر به اختراع چی است؟ بچه‌ها پیش قدم شده که حاضر پیش قدمی‌هاشون همین که گویا سال‌های 2000 سال 2015 تا این سال تکنیکو نو شده است بی حد پیشروی شده است که ما حاضر اثر دستی می بودیم یک ریکه حاضر با پروگرام می برن تکنولوژی ما یک چیز ابیومش سازیم و ابیومش حاضر 3D که ساختیم انمون تکنیکو مونده نیست وقتی که ما جهان می بینیم ما جهان برفتیم و بسیارتر تکنولوژی زمانه‌ای کار میکنن مونده حاضر زمانه‌ای جلوی هم کم می بینیم لیکن وایبا اینستیتوت گویا تشکیل کسادی هم اگر مکتبیان تشکیل میکردن خوانندگان بیاد ناز میشد. همین تکنولوژی این زمانی نمیرسه. مثلا ما رادیو اوفرالی همین سامانات سر میتیم که وای پولتاش گویا دور گوش میکند گویا 2 کیلومتر 3 کیلومتر تا 6 کیلومتر گوش میکنه که شاید ما یک گفتی نمیتونیم نیکی ما خودمون المپیادا شرکت گفتیم و چیزه گفتیم ما سامانات پرون سادیم ما خود نورسا از چی شکایت میکنن برای شما؟ بچه‌ها شکایتشون نیست برای اونکه و حالی پور کار از خود کردگی نه لیکن بچه‌ای که دهم سال گویا هفتم سال هشتم سال میبیاد کجا و ها طلب میکنن چی طلب میکنن؟ زمانی سازی میگفته یعنی برای این پایگاه‌های مادی تکنیکی شما آماده نی؟ ما از این ببینید ما سیر ماشینی میگوییم که یک چیز حرکت به می‌دارد مثلا یک چیز اجاش میجومد کمانده میتیاد کمانده این چیز ویانده هم میسازه همه میدونند تجهیزات گازندی هم های مثل ماشین هوندا که گاز میکشد خودش اتوماتیک کار میکنند همین چیزها مونده نیست ما بسیارتر 3D و چیز استفاده میبریم یعنی DVD هایکو DVD درومش هایکو همون استفاده میبریم رفته میبیاد کو رفته میبیاد بر میبردارد وای بر میکشد میموند از بسیارتر ربات ساختم و رباتایی که آدم راه میرد خدمت میکند ما هم چیزای تکنولوژی زمانیش دسترس که نمیتونیم اگر میشد فهمیشیم ما فکری ما وای با دیزاینش ساختم با های همش و گویا سنتریفیکش یافته است راست استایونده ساخته میتونیم آدم ساخته میتونیم ما دیگه درنگ تکنولوژی نیست. استاد یک سوال دیگر شما استاد هستید نفران همه شاگردای تربیت میکنید همه شاگردا نزد شما چه خیلی میبیاد نیم تیار میبیاد آنها یگان خودشون جوهرشون هست یا بعد اون که نزد شما میآیند بعد آنها پخته میشوند این مسئله ما حاضر بسیارتر مثال ما هر سال 2 گروه میگیریم 2 گروه این گویا 20 نفر ما گفتن ما دکار 10 نفری وقتی که ما قبول میکنیم سنتبر رو قبول میکنیم 30 نفر 40 نفر بچه میشن طلبات زیاد خواهش بسیار سانی کجا میبینم سبب مودی تکنیکی شکن گویا ما ریکیو کلیو و یه محصولات مول گویا دکار همون تامین میکنیم تا انسان وقتی که دنیامون گویا 20 نفر 50 نفر 3 نفر 4 نفری تکنیکی نظم میدیدی که همین ساحه کار میکردی که میمونن ما چون که ما دعوت میکنیم ما مکتب با این گویا بچه تیار رفته درس نمیتیم ما سخنی نظم میتیم بچه‌ها دعوت میکنیم و ما نظم میبینن کار ما نظم میبینن سانی کجا میمونن گویا همون گویا 30 نفر 40 نفر 3 نفرشون میمونن موقع و ها تا 10 سال با اینستیتوت بیام روان 11 12 سال مثل نظرف جمشید توزیر عبداللطیف بهادر های بچه‌ای که 4م کورس تمام کلاس 2م کورس تمام کلاس و همها گویا موقعی کار میکنن تکنیکای زمانوی میسازیم حاضر ما هم بچه‌ها کلی
знаете ку бачаҳои адарёни мо гӯё тайла када худошон хоҳиш худошон кади бо модарашон контакт бемистим мо мулоқот местим волидонашон ки биёд мо наздик ки волидонашон биёд дастгирӣ мекунанд ки мо ваҳои бо олимпиадаҳои пешқадам ба мебарем ва ҷаҳон ба мебарем мана ҳозир пешвои миллат олимпиадаи ин фуруғи маърифат соли пеш ташкил карданд ки ваяш биёд ҷавонанда нест ин хел вай ҳозир ваи маблағи калон кади якум ҷо 35 000 мегирад шоҳ-ҷоиза 70 000 бо вай 5 вай метиҳанд якум ҷо як 35 000 бошад дуюм ҷо ва дута дуюм ҷо мешад ки гӯё 25 000 сеюм ҷо ва гӯё ва 15 000 ду нафар ба 5 та ҷо метиҳанд бо 5 нафар вай ба пешвои миллат гӯё 5 нафар муаллимое ки ҳамун бачаҳое ки ҳамун ҷо гирифт муаллимошон ба устозошон бо 10 000 пул метиҳанд ин беҳад ҳавасмандӣ аст ки мо соли пеш гузарондем бачаҳои мо то 4 ҷое рафтанд то 4 ҷое гирифтанд имсол ду бачаҳои мо аз шаҳрӣ гузашта ки ҳозир гӯё вилояти тайёридӣ содианд ки ҳозир мо якта ҳамун мо як қаин шуд ҳамин вайба патенташ ба масъалаш ба саволи навбатии ман низ вобаста ба ин буд ки имрӯз масалан гирифтани патент масалан патенти дохилии берунӣ барои онҳо чаро мушкиле эҷод шудааст мушкили калониш ҳамин ки гӯед ҳозир ман аку дидӣ ки мегӯем де мо гӯё агар олимпиадаро рафтем ин фуруғи маърифат ба агар монда патент набошад ҷо нест чунки патент ин ҳамин кафолати гӯё ихтироъкориш маълум мешад агар гӯё патент бошад манакун мо моделомо нағз пешқадам ҷогирии мо монеай патент гиро наметонем патент мо гӯё ини мо ихтироъкори не гӯё самолёт ҳавопаймое гӯё ҷаҳон сохта ки вая гӯё вай навори дохил намешавад вақте ки деталаша бачаҳо бурда ҳар як деталаша часпонда ки болош буронда мебинад ки 50-100 кило бор мебардорад ва ихтироъкорӣ немеяд ихтироъкорӣ дохил мешавад фикри ман ба патентанда ду намуд патент ҳай патенти ҷаҳонӣ ҳай патенти ва нахуст патент ҳай нахуст ҷаҳонӣ ман аку мехе фикри ман мехе фаҳмидам ки ҷаҳонӣ аку ваи ҷаҳон кади урини ҷаҳон кади гӯё агар самолёти мо ихтироъкорӣ дохил намешавад действительно яъне аҳамияти ҷаҳонӣ пайдо карда нашуда кор ҳозир самолёти мо сохтсодагӣ ҷаҳон сохтагӣ вая гӯё мо ихтироъкорӣ дохил намешавем мо спор намекунем ин масъаларо лекин нахуст патент аку ҳисоб кунед ин дуруни тоҷикистон ба дуруни тоҷикистон ба ягон кас самолёт сохтаастми мошин сохтаастми бачаҳо ина бениде значит сохтми ихтироъкорӣ дохил мешавад вай чунки вай дуруни ҷаҳон ба дуруни тоҷикистон ба ҳамин ду намуди патент ҳастми воқеан ҳамин ниҳоде ки патент медиҳанд ҳамун ваяшам наметиҳанд нахуст патентишам наметиҳанд ки ихтироъкорӣ негуфта гӯё ҳозир мо самолёт ҳеҷ кас сохтсагиш не мо самолёт сохта парон содем ҳозир мо гӯё тоҷикистон омода талабот пешниҳод накардед ки масалан пешниҳод кардем мо соли пеш вай ба то республика буронда пешниҳод кардем ини шумо ихтироъкорӣ немегӯянд ҳама фаҳмидам ҷаҳон ба ихтироъкорӣ не дар ин тоҷикистон ихтироъкорӣ шунаш дар кор мекунад дар сурати дастгирӣ кардан ҳавасмандӣ зиёд мешавад чунки ина бениде вай агар олимпиада иштирок кунаду патенташ бошад 10 балл мегирад патенташ набошад 8 балл мегирад ин низомнома ҳамина талаб касост ташаккур ба андеши шумо кадом корро имрӯз дар гӯи марҳилаи аввал иҷро кунем ки воқеан кори маркази шумо маҳфили шумо пеш равад барои пешравии мо технологияи замонавӣ гирифта намода кор ки мо сохта наметонем технология ҳама соҳаи соҳаи худаш ва технология ин радиотехника гӯё бисёртар мо мисол авиамоделӣ вақте ки мо бо ҳамкорӣ мекунем вай кади радиотехникади гӯё ҳамун технологияи замонавӣ мебиёд муаллимои радиотехника мӯл мешаванд программистон мӯл мешаванд барои якта самолёта мо ҳозир дида мепаронем ки любительски гӯё дида фигура пилотаж иштирок мекунонем лекин ба агар замонавӣ мешуд вай 6 километр мо намебинем программист аҷои шиташ идора мекунад вай самолёта намебинад кадом баландӣ бур афсос ҳамаша авай мебинад компютер мебинад мерад 6 километр ба айни шаҳр ба вай шаҳр мерад вай программист мебинад таҷҳизота самолёт ба радиолюбител мемонад самолёта мо месозем аэродинамикаша мо месозем барои пешрафтан ҳамин соҳаҳои тараққӣ кунанда накун ташаккур барои иштирок ва посух ба саволҳои барномабинанҳои арҷманд дар суҳбати имрӯзи мо дар мембари коршиносӣ имрӯз ҳузур доштанд ҷалол раҳимов
роҳбари маҳфили авиамедилии маркази таҳсилоти иловагии вилояти Суғд қарор доштанд. Устод хушомадед гӯям. Ташаккур мекунам. саломат бошед. бинандагони азиз, имрӯз мо дар бораи ихтироъкорӣ ва ҳоли ихтироъкорон суҳбат кардем. қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи ихтироъкорӣ охири феврали соли 2004 дар кишвар қабул шудааст ва он аз 41 модда иборат мебошад ва дар он ҳуқуқи имкониятҳои ихтироъкоронро муайян ва мушаххас гуфта шудааст ва ин қонун танзимкунандаи фаъолияти ихтироъкорӣ дар кишвар мебошад. давоми 30 соли истиқлолият дар кишвар ихтироъоти зиёде ба қайд гирифта шудааст. махсусан олимони соҳаи тибби тоҷик дар озмунҳои сатҳи ҷаҳонӣ бо ихтироъоти худ иштирок карда ҷойҳои намоёнро ишғол карданд ва ба ин васила Тоҷикистонро чун ворисони Абуалӣ ибни Синои бузург муаррифӣ карданд ба арсаи олам. эълон шудани рушди илмҳои дақиқ ва таҳии озмунҳои дигар вобаста ба ин соҳа нишони он аст ки давлат таваҷҷӯҳ дорад ки ин самт ин соҳа рушд кунад. фақат воситаи ахбори омма бояд аз рӯзгор ва ҳол аҳволи ин тоифаи инсонҳои иҷодкор бештар мавод таҳия намояд. ин барномаи иттилоотии таҳлилии набзи зиндагӣ буд. хайр, хонободу сарваланд бошед. хароҷоти ҷиҳози мактаб ва муносибати волидон ба он ин мавзӯи навбатии барномаи набзи зиндагӣ аст. омодагӣ ба соли хониши нав дар муассисаҳои маориф дар кадом сатҳ аст? хароҷоти волидайнро нарху навои имсола дучанд намекунад? ба ин саволҳо аз барномаи набзи зиндагӣ маълумот хоҳед гирифт.